مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، اے ویل کدی پیش اتکا؟ جی بالکل، اے جیکب آباد ءِ سٹی تھانہ حدود ءِ مین قائد اعظم روڈ سرا موبائل مارکیٹ ءَ ہم روچ ءَ دن دیہاڑے کہ استیں وقتی ہمیں رہزنی لٹ پھل ءِ وارداتے بیسا، ہما ہندو تاجریں موبائل ءِ ہمائی دکان ءِ ہمائی قیمتی ئیں موبائلاں گوں ہواریا لکھیں روپیہ کیش کہ استیں ہما ڈاکواں ہما ڈنگاں پھلسو بآسانی کہ استیں ہما فرار بیسو شدگاں۔ ہمے واردات خلاف موبائل مارکیٹ یونین والاں پریس کلب سامویا کہ استیں شدید احتجاج کھنا آ گوشتائیں۔ گوشتگ کہ مئے کہ استیں جان ءِ مال ءِ تحفظ کنگا ہم پولیس کہ استیں مکمل طور کہ استیں ناکام ایں۔ ما کاروبار کھنغ دے مئے خاطرا کہ استیں یک مزنیں مسئلہ بیسو ششی ایں۔ ہر روچ ہمے بدقسمتی ءَ کہ استیں واردات پیش آگاں، لیکن پولیس کہ استیں کو خاطر خواہ اقداماتاں نہ زیرغیں، ہمے ڈونگ ءِ ڈاکوان کہ استیں کنٹرول کھنگا مکمل طور کہ استیں ناکام آں، ہمے گوشگا ہمے موبائل مارکیٹ وارو ہما دکاندار ایں۔ جی۔ جی، دکان یونین، مارکیٹ یونین ءَ جو ہستے زہرشانی درشان کتا، گڑا اے حوالے چا انتظامیہ آہاں گوں کوئی مذاکرات کتا؟ آئی ہمے گوشگا مارا کہ استیں آئے روز ہمے واردات مارا کہ استیں ڈونگی ڈکیتی جیکب آباد ہم کہ استیں روز مرائے ہمے کہ استیں واردات معمول بنسو چکسیاں۔ آئی ہمے گوشگا پولیس کہ استیں آغیں جدیں دیدہ دلیریا گو روچا کہ استیں ہما اسلحہ گو شہراں ہما ڈاکو ڈونگ پیو آغاں، لیکن بدقسمتیا گو ہمان کہ استیں پولیس گرفتار کھنگا مکمل طور کہ استیں ناکام ایں۔ آ ہمے گوشت اگر ہمے سلسلہ نہ رکس تو ما کہ استیں اسلام آباد ہم روں، قومی اسمبلی ساموئی کہ استیں ہمان دھرنا دیوں، وثی جیکب آباد ءِ منتخب نمائندہ خلاف کہ استیں ہما کو خاطر خواہ اقداماتاں نہ زیرغاں۔ اگر ہما مئے منتخب آئیں گوشگا نمائندہ اقداماتاں زیرن تو شاید وقتی کہ استیں مارا گو ہمے بدتریں صورتحال ءَ دیم نہ دیگی کپتس۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔